نماز زیارت میخوان، زیارت امام رضا، زیارت کربلا که می خاتو قبول شنه. خوب لالی دیگه دعای زیرم خدا قبول کد، خاتو آمد برادر. همیتو شیو د شار ملبن تا شد، که تا شد برادر، خوب دیگه بچم قد پیراډون سیاه و گلدسته رفت، خاتو ره استقبال کد، خانه آورد. مرتکم دیگه همونجی دیگه دل شی خیلی درد کد. دیگه همی شعر خواند، گفت آی های، گفت از این ملکا ملک خودگون مو خوب بود. دل شی درد کد دیونه، دود بل شد منی دل شی. او اورتنگو، اینمیتر توخین دختر حاجی ره یاد بگیرین، توخین آش اینمیتر قاش کن، خوب جور کن بلده مرتکون بیچارگو، از کار میه منده قغرق دره ده قول روڈا که مرد فصل فنه 8 کیلو کرونا تید میشه. ولی گفتم که ای آش کسته بسیار خوبه بلده سلفه، سینه گرفتگی، زکامی، حتی کرونا. شده آش مو. امی مرتکون بیچارم دمی روزا زیاد قغره مونه عزیزای دل. کور شی نمار کدم شی توخنی، امتر توخ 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 توخ، بقد بگی طبله می‌زنه. دوستای عزیز، بلده شیم قصه کنیم. امروز دختر حاجی در خانه نیه، رفت بیرون. دیگه ما ای آش را که تنها خودم پخته کدم، گفتم والا سخته. دیگه از اینا یک چند سال پیش یک امزی رفیقای از مو برادر اون از افغانستان کسته رفت شیرینی خوری کد، خاتو کد، کیس ازی ره انداخت. دیگه تا شو روز دعا کد خدایا دیگه می خاتون از ما قبول شنه که ما از این دیگ کدو و بیادر اتاق اندوالی و جنجال بیخی خسته شدم. از او پیش که نماز نمی‌خوانم، از بعد 20 رکعت نماز قضایی و نماز زیارت، نماز کربلا، نماز امام رضا می‌خوان درم. گفت خدایا می خاتون قبول شنه، بایم که دیگ می‌کنه بلده من. خوب عزیزای دل، خدا دعای ازی ره قبول کد. خاتو آمد سر طیاره ده ملبن تا شد. مرتکم از اینجا قد گلدسته سرخ دیگه برادر جان عزیز، قد پیراډوی سیاه رفت درای شی. خاتو ره برادر دمی توم و تراق دیگه برادر استقبال کد، خانه آورد. خو ای خاتو یک هفته دو هفته که من بس بردی ره ده کورس زبان داخل کد. دیگه معلم ازی پرسان کد، امی ٹیچر شی یا معلم گفته می‌تنین، از ای خاتو گفت فلانی، تو ره امی آته قربو هیچ I love you مگه یا نمگه؟ ده دیل ازی داغ شده من که پدر شی نالت، ای بچه گورک استه، 22 سال خاتونی از مو ره موشه، ای راز ره از مو پنهان اشته، تبال مره I love you نگفته. ای چیز خیل باشه که پنهان اشته، ای یگو دیگه خاتو دره، چی رقمه؟ خب دیگه خاتون ده دل شی داغ شده من. ای بیچاره ده I love you نمفهمید، لیکن دمی بز و گوسپند و شیر و قیماق و پشقل خیلی آگاهی داشت. عزیزای دل، بس مرتکم که از کار آمد شاو دیگه خاتو دیگ نکده، پرباد ششته بقد برادر جان عزیز گونی اردلی ولوه. مرتکه گفت ابی قربان، چه خبره دیونه؟ چای مای درک نداره امروز؟ دیگه یک دفعه که باشتم پیش جاغه شی که تاو دیده گرفت نه، گفت ده وطن نگفتی I love you مره، شاندی دایم ده لب دیدگو مره. روز مه پشتی مال و گو کردی تو شو، سال پوره کردی سر مه ایشر قدرو. مرتکه یک دفعه ده ذهن شی خطور کد، مرتکه هوشیار بود، گفت او، گفت برادر جان معلم، گفت بیخ دیر کنده، همیت خنده کد. گفت خانه خراب آلی I love you مگم، ها؟ گفت خانه خراب آلی I love you مگم، میخرم بلده تو پیراډو مگم. او مجل رواج I love you نبود، خاتونو سوار پیراډو نبود، بله خر سوار موشد. دیگه ای گفت سر تو زور هستم که I love you مگی، ها؟ سر تو زور هستم که I love you مگی، جای سوټه آلی پیراډو می‌گیری. گفت ده وطن برادر جان عزیز که ما کم تا که لب خو تر مکدم، تو برادر جان عزیز سوټه تیار بود ټپ مکدی. اینجی چطور تو برادر از سوټه نمی‌زنی، میگی ما بلده تو پیراډو می‌گیرم؟ مرتکم دیگه همونجی دیگه دل شی خیلی درد کد. دیگه همی شعر خواند، گفت آی های، گفت از این ملکا ملک خودگون مو خوب بود. دل شی درد کد دیونه، دود بل شد منی دل شی. گفت از این ملکا ملک خودگون مو خوب بود، امی ساده ساده آورتینگون مو خوب بود. ملک خارج نشد، بلای جان شد، زنا بادشاه و مردا نیمی جان شد. کمرا دیسک و بند از بند جدا شد. مردکو اینجا کل کاشیکار بیادر رندر کار تمام کمرا خو از ما ولی 70 جای شی دیسک. گفت کمرا دیسک و بند از بند جدا شد، زنا خشک دماغ و خنتما شد. چیمای خو ملیده مردا صبح گاه، موگه شام سبیل بازم صبا شد. مردا از دست کار عمرش تباه شد. کور شنو بلدیشم یک شمایی. مردا از دست کار عمرش تباه شد، بلده زنا عجب داد خدا شد. توره بوگی سه صفر را پیش مومیله. سه صفر عزیزای دل اینجی دیگه امو تلفنی آته ایساق، یعنی تلفنی پلیسه. توره بوگی سه صفر را پیش مومیله، ای سه صفر لگت شمشیر زنا شد. سروری تو تا کو به خدای نلک سه صفر ولی تو زنگ نزده. دختر حاجی خبر شنه که سروری تر برادر جان عزیز غیبت موگه. لالای درد دل بود دیگه. بالکل درد دل بود. نفر برادر در زندگی خو نماز نخندد، او که نماز حاجات خند، که نماز زیارت امام رضا خند، که نماز کربلا خند. خدایا ایکی قربان قبول شنه. با اینجی ایکی قربان که آمد برادر از پیش جگه شی میته گرفت که تو مرا د وطن I love you نگفتی. لالای د وطن I love you د کجا بود؟ اونجی چای را که 15 دقیقه سری پټی گندم دیر میوردین، مرد طرف را بیادر پامیش پام در ریش دراز می‌کرد قد دسته بیل. اونجی دیگه قسم بود، اینجی دیگه قسمه. مردکون عزیز، جوانای عزیز، میسیج از من میه. دیدین که طرف برادر جان عزیز قاره یا برادر دل شی I love you می‌خواه. نمونجی لالای دیگه گوشا را لم کن، هر چیز گفت گوش کن دیگه. اینجی کسته طاقت، زر، زیور، موتر، خانه، بنگله، جایداد، ایسو اوسو، بغل و بغل و شیوه و بالا، ای طرف او طرف، تیلو بلو، این بر اون بر، ایس طرف اوس طرف، تمام شی لالای، تمام شی. از A to Z، از الف تا یا، بین شی یای کجم اضافه کن، دو دنه یا. کل چیزی خاتونویا دیگه شولی خو خورده پرده خین برادرای عزیز. دیگه ای ویدیو از ما امروز بیننده باشین که امی مردکونی بیچارم دمی روزا زیاد قغره مونه عزیزای دل. کورش نمار کدم شتو کنی، امتر توخ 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 بقد دیگه طبله می‌زنه. دیگه میسیج امی بود عزیزای دل. دیگه خب ما یک قصای کردیم که ویدیو بانمک شنه. دیگه ایره اگر بانوای عزیز، خانمای عزیز هم توخ کده دل نگره، اگر مرتکو توخ کده هم ده دل نگره. که ده دل گرفتین لالای دست شی میندین جون تا لندن خلاص. اینی ما، اینی شمو. ما خو عمر خوردم دیگه، مو دیگه سر خو تیری لالای. گفته طالبا که په آخری عمر کې مو شهادت غواړه. هم شهادت دیگه خاتون وای قد سندل د سر دم دی. از او خاطر دمی روزا امی کرونای لگدمنده زیاد شده. معلوم نیه که مر کرونا گرفته یا ما د سال یک دفعه میته زکام میشم دیگه. از او خاطر خنده منده نمی‌تونم عزیزای دل. هم یک قصه رو شنیدین؟ یمو قصه شده که د افغانستان خرو مرو که بی‌ټیم بنگ می‌داد، یک پاو روغن می‌داد، می‌گفت ببر تای کله شی چرب خو که خنده شی بر نشنه. یا برادر جان، زمین تیر ماه سال که می‌شد، امی نرخر مرخر هم که زیاد بی‌ټیم انگو تورت می‌کد، اور برادر جان یک ټیم روغن می‌داد، می‌گفت برو تای بینی شی چرب کو که خالی دان شی واز بوره. دان شی واز مورفت، خنده نمی‌تونست خو دیگه. هان، تای کله شی چرب می‌کد خو. مطلب خو گرفتن دیگه. من به خدا اونموت شدم خو دیگه. فکر کنم که او کس تای کلیم چرب بده که اگر خنده کنم سلفه مایه عزیزای دل. دیگه عزیزای دل، یک مذاق بود دیگه. امید نم که هیچ کس دل نگره دیگه. از ما که دلم گرفت، گفتم که دیس شما تا لندن خلاص دیگه. ملاق مون دیگه میشه باش. دوستای عزیز، دیگه ای آش خانگیه. دختر حاجیم دیگه میته چور بلی شی امت لیلی مونه، وقت بگی که شال اشته بلی سنگ شلمال. امیت 18 نفری درو شال مونه. همه تر تیلغه مونه ای آرد را دیگه. دختر حاجی، دل تو نموز دیری خو زده ری؟ نه، اگر ایته جور نکنی، او که جور نمیشه. خب، بیخی رم تو یک زدنی خاص میدیم تو. علیگو امروز می‌خواستم یک آش جور کنم دیگه که دیگه تا امی خوندخور کرونا خیلی زیاد شده، نه؟ ایر کی گز می‌زنی بس؟ اینالی؟ آن. خب، بل گزم ده. اینه عزیزای دل دیگه، دوستای عزیز، درو ایره قدی چاقو همیتر ریشه ریشه مونه. همونه میگه که مویای تیت‌پرک پاش پاش قربان، بریکیای دومی قاش قربان. هم کارد ده دستیه، هم جانی عاشق ریشه ریشه کده ای آش قربان. یعنی میتر ریشه ریشه می‌کنه علیگون ره. اینو دیگه خانمای عزیز، اینو توخین، دختر عجیب چهار پنج ناخن چی داره، هنر ما مباره. این نمیشه استفاده دیگه؟ نه. وی. یا خشکی زیده میشه. خو، این خشکی باید زده شه، نه؟ خو. دختر حاجی خیلی امیتر، اوهو، نه تورم گرفت. امیتر چی؟ هم ناخنای تو هنر باد میشه، او؟ خیلی چیزا را داری تو. آش ته، خدایا شه. او اورتنگو، اینمیتر توخین دختر حاجی را یاد بگیرین، توخین آش اینمیتر قاش کن، خوب جور کن، بلده مرتکونی بیچارگوز کار می منده. قغرق دری ده قول روڈا که مارد فصل فنه. وی، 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 خدای ده پاره. این رقم هم بوده؟ آه. بیشک. خوی یک قطرک جور کنی، نه تو خیلی کم آرد جور کده. البته خیلی سخت شیرخته میشه، نه خیلی؟ سخت شیرخته میشه، بس دو زولیش یک دیگ میشه. وی. نیماگ ماگ گو مساله جات هم بلیدی انداخته میشه یا نه؟ هر کس دل چی دیگه، گندنه سرخ کد بلیش انداز کد. ولی ما هم امو رقم خودم پختنم. سوزی والا پخته کد، ساده پخته کد. هر کس دل چی. ای د افغانستان که خاتونو آش جور می‌کد، اگان آهنگ زمزمه می‌کد. تو چی رقمی؟ خاتونان افغانستان چیزا گانه دوست داشت دیگه، زمزمه می‌کد. تو نمی‌تنی؟ ها؟ تو گانه میگین شما، مو آهنگ میگیم، غزل زمزمه نمی‌تنی؟ ما یاد ندرم. خو، خو، خو. عزیزای دل، ای کسته آش استه، اینجی او استه، او را اول یک کم نیماگ کدم، او جوشنده. ای کمره میدان چرخ کد. بسیار همیتر طبیعی آشه، به خاطر که ما سوزی و دیگه و دیگه زیرم خام اندازم بلیشی. یعنی که سوزی را خام انداز کنی، مزه سوزی درش مونه، نه؟ مزه سوزی درش مونه، او آش خوشمزه میشه دیگه. یعنی آب میشتم که آب ازی کم بود، اینا آبشم برابر بود. خبر نیم که ما نیماگ هم کم یا نکدم. به خدا ما چک کنم. نه، نیماگ نکدم. ما کسته زیادتر آش را اگر سوزی نداشته باشه، مر مزه نمیده. تو خدینی اینجا کسته همزو جعفری and پیازی سوزه. ای آش سوزی زیاد بود، خوب شمه. عزیزای دل، دختر حاجی خود چی رفته، نشانی های شمنده. این دوغ موغ بلده از ما جور کده بداشته. یک رفیق ما بعد از سالا زنگ زد مرا، خیلی خوشحال شدم. گفتم در کجایی، چیز کار؟ گفت ما می‌تونه یگان چیز میپزم، یا نان یا که کدام چیز دیگه. گفتم برو هر چیز که میپزی، یک ریزه این قصد نام از من پخته کن، امور نوش جان کن. ما هم دیگه خوشحال میشم. سمجو در من رسید. Thank you که بعد از این سالا یاد ما را کردی. مگه یادم نمی‌کنی، ز یادم نمی‌روی، اما یادت خدا کنه اگر تو یاد ما کنی. کسی که در ما تلفن کرده بود دیگه، تشکر و سپاس. من آش پختنم دیگه، به خاطر که زکامی خیلی زیاد شده. عزیزای دل، ای رقم آش که ما پختنم، دوغ را باید امو ماست که یک رقم قدی سیر جور نه، او را باید آدم اینجا انداز کنه، جوش بیده تا که امو ترشی و دیگه زو کشته شنه. یک چیزی که جوش می‌خوره او جاشین میشه، اگر یخ شیو کنید او ترش سینه را می‌گیره. دیگه این وقت که ما نوش جانم خوب همیتر مرچ سیاه و دیگه می‌زنم که بسیار خوشمزه شنه. عزیزای دل، جای تک تک شما خالی. دوستای عزیز، آش از من جور شد دیگه. ایر ما شما رو نشان بدم که آقای سروری اولین دفعه چی رقم آش جور کده. ولی گفتم که ای آش کسته بسیار خوبه، بلده سلفه، سینه گرفتگی، زکامی، حتی کرونا. شده آش ما. دست آقای سروری درد نکنه قد ای رقم آش. کیمرمین را بلیم، بیخی خنده نمینه نشنه که بیچاره همایون افغان در ترکیه نان خورده بود دیگه. یوتیوبرا بلی شی 300 دنه برنامه گرفت. خو ای آش دیگه کم تیت موشه. قاشق هم کتایه. دمو زمان کم کیمره خو بس نشت. عزیزای دل، جای شم خالی واقعا. وای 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 وای، دلم درد. به خدا همی تا که مخوری هم سینه آدم ره ایله مونه. بخاطر مرچ سیاهش گرمه دیگه، بسیار خوب خوب سوزی داشت. دیگه عزیزای دل، ویدیو امینجی در آخر می‌رسه. ما ام آخری یک کم آش بخورم تا که کیمرمین از ما خسته نشنه، مورم ویدیو کنه. آشم درو از این خاطر میگم که یخ نشنه. نه، ای آشم دم وقت چه رسیده ما این دیگ ره که پخته کدم ثابت بخورم. خب، عزیزای دل، جور و صحتمند باشین. اینال ما باید آش بخورم، چرا که آش که مخورین در چړپ و پړپ مونه، اونش سر کلی آدم مخوره، اونش تای جاغه آدم مخوره. از او خاطر ویدیو رو ما همینجی چی منم. بلده نکست ویدیو انشالله فردا شما رو می‌بینم. اگر ویدیوی سروری خوش آمد، چینل سروری را یک سبسکرایب کن، یک کامنت کن، یک لایک کن. و دوستای عزیز، مو برادر جان عزیز، بلده شم چی یک آش بیادری سی کو سوپی پخته می‌کنم، شما یک جمپ سر ما نمی‌گیرین. اگر جمپ هم بگیرین، لاله که موتر ټایر شی پنچر نشنه. اره دیگه دوست، یک یک شما رو دارم، می‌بینیم با یک ویدیو نو. خدا حافظ، خدا نگهدار. No, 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 no. دیگه عزیزای دل، این قصه رو ما دیروز هم کده بودم. امروز ما تنها بودم در خانه. He tried it. عزیزای دل، همیتر.